الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال نبينا الأكرم ورسولنا الأعظم حسين مني وأنا من حسين پھر بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری درود بر محمد و آل محمد عشر محرم دا آغاز ہو چکے کل توں بسم اللہ بسم اللہ اس پورے عشرے دے محور و مدار دا نام حسین ہے میں چاہنا جو آج کچھ حقیقتاں سرکار دے متعلق جناب تک پہنچائیں جملے جملے تے غوث ترائے شعبان چار ہجری آسمان امامت تے کائنات دی ہدایت واسطے اللہ ایک نور دا چراغ اویزا کیتا ہے جکو اج پوری کائنات محسن انسانیت حسین ابن علی آتا ادب دوست احباب سخن دوست احباب اللہ ایک نورانی تابانی کہکشانی فانوس اویزاں کیتے جکو اج پوری کائنات حسین دے نام نال سلام حقیقت میرے سامنے بے حساب ہیں ایک ایسی حقیقت جناب دی نظر کراں یہ سنی تے تساں ہو سی کیڑی چیز ہے جن دے نال پڑھن والا تہاڈی ایمانی ویافت نہیں کیتی پاک نمبر تے اللہ جنت سجوائیے حسین دے ام جہنم بجوائیے حسین دے ام اللہ حسین دے احترام حسین دے استقبال پھر اللہ ہی کو حکم دیتا ہے توجہ بھائی علم دوست آباد یہ ساری حقیقت میں جناب تک پہنچا چکا پچھلے عشرن ایک حور ہے جنت دے نام جیندا سائیں لوبا دسے لام عین بے بہ لوبا لام عین بے ہے لوبا حور یہ صرف حور نہیں 70,000 حور دی سردار ہے 70,000 حور دی کیا جی سردار ہے 70,000 حور اس دی رعایا شمار 70,000 اللہ جنت دے محل دیتے ہو تے اے محل کوئی چھوٹے نہیں معصوم فرمائیں دن ہر محل دا 70,000 کمرے تے کمرے خالی نہیں رنگ نال پینٹ تھے ہوئے پوری توجہ میں دوستو ہیرے جواہرات نال مرسا تے مزینے حواد قدرت آئیے لو دا حور تے کو ناز ہے نا سردار ہوں مندہ ایسے 70,000 حور دی میں سردار ہوں میری کنید ہے میری نوکرانی ہے میری بہنی ہے میری رعا ہے جنت چھوڑ سرزمین مدینہ تے ون بطول دی دہلیز دا سجدہ کر اندر ویسے تا بطول دا دلو جان حسین پینگے ستا ہویا ہو سی حرانی زبان چوکو لوری سنا پینگے جھٹا تا کہ کائنات کو پتہ لگ ونیے جو لا الہ دی بنیاد حسین ابن علی آج مولا تاری زندگی دیر کرے جنہاں دے دلش ولایت علی ہوئے بڈھے ہوئے نہیں سکتے
جنت اسے ونجنا جی دل چلی ٹھیک ہے تو میں قسم چاہ کے دسو جی جنت وجنے کو گرڑا ہو سی ہری والے بڈھے کہ نہیں ہو سکتے ہی نہیں عقیدت جوان ہو ہاتھ بلند کر کے ختم قرآن نعرہ حیدری سارے احباب نے تھکاوٹ لے گئی ہے حسین کائنات دہادی بن کے حسین ہادی ملت بن کے بڑے علم دوست بڑے زیرک لوگ کدا ہی نہ سمجھا کے جو حسین کا سلسلہ ہدایت کربلا تو شروع ہوئے نانا حسین تا آئے دنیا حسین دی ہدایت دا سلسلہ جی آج یہ حیران کن گل حسین آئے دنیا او بابا گال سنو اج دور حسینیت دسن اج اسلام تا بچ سکدا ہے یہ حسینیت ہوگی اور اتحاد دا سب تو بڑا سبق ہی حسینیت ہے یہ حسین دے جتنے سنگتی ہیں انہاں دا اتحاد رچا ہے ایسی اتحاد دا نمونہ یا مثال مل دیا کی تھی قرآن دی قسم ہے حسین دے اتحاد نانا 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 ماما دسن پچھڑے شیعہ بیٹھے ہو مجلس ارے سنا تو موجود ہے الحمدللہ اور آمین او بابا سادے مہمان بن کے نہیں آندے خاتون جنت سے مہمان بن نبی کریم دے مہمان بن اچھا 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 کوئی تمیز نہیں کوئی فرق نہیں بے شیعہ اچھی جاتے باویں تیلے سنا جی نو نو سارے رل کے بیٹھے مونڈے نال مونڈے پتہ ہی نہیں لگتا شیعہ کون سنا جی ہنے آزان مل پو گے شیعہ ایڈے ویسے سنی توجہ ہے جی معلوم ہویا جتنے عبادات سن اتھا صاحبان اسلام مختلف ہو سن جڑا حسین دا نام آسی سارے ہکے جاتے جمع ہو حسینیت دے معاملے سارے حسین کو مضبوطی نال پکڑو حسینیت کو مضبوط کرو اپنے دل دے توجہ ہے اور ہن تا اوویں تو کوئی اتحاد دی ضرورت ہے بھائی دشمن تے تے وڈے دشمن تے جتی تا تسا عراق اچ اولار گی دی او بھائی ماری تے اولاری بولو او تے کہیں چھوٹے نو نہیں او جیڑا سارا تو بڑھے آج پتہ رکھے جو سیاہ کی مومن ہے توجہ جی جی جیڑے دنیا تے حکومت کرنے غور ہے پتہ بھی مارن والا کون ہے حسین دا خون او بھائی بلوچ نہیں گھلو نہیں ہمان پٹھان نہیں منتظر زیدی زیدی سید ہونے نا امام زین العابدین علیہ السلام دے بیٹے دی اولاد نا امام محمد باقر دے بولے او جناب زید ہی بڑے بہادر تے جری آوے نا او ہی کہیں کنائن کھنڈے پرواہ کریں یہ انہوں دی اولاد ہے جی جی آج حسین دے بچڑے دنیا دے وڈے یزید کو کھلا مار کے کائنات عالم کو دس دیتے جو میرے دادے ہی اپنے زمانے دے یزید کو برداشت نہ کیتا آج ان دے پوترے زمانے دے یزید کو برداشت
کوئی گال دی سمجھ ہی آئی گئی یا کوئی نا جی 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 سائیں مولا توانی زندگی دے کوئی بابا کٹھے ہون دا کوئی مقصد اتنے روپے خرچ کرن دی کوئی غرض ہو گئے تے کملے نہیں اساں فالتو کوئی نہیں سارے کو اساں حسین دا تذکرہ اتنا شروع کر کے دنیا کو بچانا چاہنے ہیں حلق توجہ ہے میری گزارش تے حسین اتحاد دا دوسرا نام حسین اتفاق دا دوسرا نام کربلا تو شروع نہیں حسین دا سلسلہ ہی رہا دنیا تے قدم رکھ دا گے ہدایت دا نور روشن کر ہدایت دے گلکاری کر دا گے سارے مومنین پریشان میں تفکر دنیا تے آندا گئے حسین تے کیویں ہدایت شروع میں کوئی سے اجمال دی وضاحت کرے یا توضیح کرے ہاں ترائے شعبان کو آمد تھے نزول جلال فرمایا ستاوی دیہڑا بعد چند کی سنائی رمضان دا آسان کر دیتا ہم نا جیڑے پہنچ گئے ہو پیش کی شاباش جیڑے کوشش کر رہے ہو میں تو اڑا ساتھ دینا مدد کریں پوری توجہ بھئی آن دیا حسین کی میں ہدایت کی تھی زمانے دی دنیا تے آنے پوری توجہ حیاتی ہوئی اپنے والد روایات دوارث بنے اور یقیناً چنگے لوگ بن دے جی ستاوی دہاڑا بعد رمضان وچ اتفاق اب آلودگی ہر پاس اور یار تواریاں سنی ہوئی ہیں حقیقت میں تو رخ بیان بیان کر رہے ہیں جیت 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 خوبصورت کر کے خدیب تک کم ہی ہے ذمہ داری یہ جی میں آج کل لچھا ہی بے موسم چونکہ موسم نے توحید دے دہاڑے ہیں پہلے دھند رہی ہوں ختم ہو گئی یہ لچھا بے جیس حسینیت دا اللہ راہ صاف کر رہے کون روک سکتے ہو چورت ہے کہیں جو مجال ہے حسن صاحب سے پتہ ہی نہیں لگتا اور تو سن ہون تھوڑی حدت ہی محسوس کریں دے پر توجہ ہے سینے جی حسین دی حدت جو اس لیے محبت حسین جی قرآن دی قدر پوری توجہ سارے کچھے ہو کے شیخ خوشاب سارے کھنگارے لے آرے سارے کٹھے ہو کے نسائیں بارگاہ رسالت ہے سویرے سویرے دن نماز دیتا یا رسول اللہ رات ہی چڑھنا ہے رمضان دا چاہنا روزہ ترکھا سے چند نگر نہیں آیا جو بدل ہے ان دعا ہاں توانے کو لو پوچھنا ہے دن چڑھ گئے شابان دی نیت کروں یا رمضان دی روزہ رکھا سے فیصلہ نہیں ہوندا دشا باندھ نیت کے بھی کروں واجبی یا استحبابی نبی کس واسطے آیا ہدایت واسطے رہنمائی واسطے پہلا موقع نبی جواب نہیں دیتا ٹھیک کو لگ رہا نہیں اگر رمضان دی تسلی تصدیق کرنی ہوئے سیدھے میری دھی دے درد لگے شان حسین